سلام زخبركم تخاتل تحريا بوست نلوم زحارنا يوم علتاوي حبريتاتا تحريا بوست حزنا لكم قريبنا لنا كم تلمود كسام وداتا مسانا صنحكم حبريتاتا تحريا بوست تكاتاتلو نعدم نابتنا يفلا ماي حبريتا خنسجر منغسي إثيوبيا نتديف فولي ممرحي أوريدلو حوي مأكلاي مبراق ناب إثيوبيا يقوتت كم زلو تقليتو دهاي أبا تقراي زتسورو السبات أزيو زشاقل كم زخونة تقليتو جيزاو من محدار تقراي بسنكي مقراص بجت منغس سرحتيا تقراي ابقلولاو كم زلو تقليتو قد مشدشت عمت 56 زتچوي تغارو زلو بوتا فنጭ ترخيب الله ناب زرزراتم كنسجر كسام ودات 50 خصنحو دقيمنا نعدم منغسي إثيوبيا نتديف فولي ممرحي أوريدلو منغسي فيدرال أب تقراي أب سراح زلو أبالات تديف نمبتان علمو بلعلو تعزز سراويتون دحننتن زمرح فولي كوميتي خمزت أي شيء قلت الله اتي كوميتي بخلت مقدي نتسراويت نمبتان مدب زحانسازك خون كلو اتحاد أب عفار توديبو بزلو حيلي تي بي اف بيلو دي دي ار حويسو تغمي كخبر لكم يو بمبال እቲ ሰራዊት ካብ ትግራይ ክወጽእ መስራሕ ከም ዝኾነ ተገሊጾም እቲ ካልኣይ መንገዲ ድማ ባዕሉ እቲ መሪሕነት ድሕንነትን መከላከያን ፌደራል ብውልቀ ምስ ኣባላት ሰራዊት ትግራይ ርክብ ብምግባር ካብ ትግራይ ክወጹን ናብ ማእከል ተሃድሶ ኣዋሽ እንተተጸምቢሮም ጥቕማጥቕሞም ከም ዝኽበረሎም ዝገልጽ ከም ዝኾነ ተሓቢሮም ኣብ ዝሓለፈ መዓልታት ኮሚሽን ተሃድሶ ፌደራል ካብ ኣርሚ 70 መጺኦም ዝበሎም ተጋደልትን ካልኦትን أباوش 4 سلطنا هيبا لخو زبل زينا وزيعو كم زنبري ذكر اتي أرمي أبزوطو مجلس دما أرمي 7 نلوخو أب تتنقغالو مننتون مريتون تقراي بيتون سبون رحرحو زبتن سراويت أيكونن كبل نتيقو نيروم بمخانوون بمرحنة تديف زوها بوتال أخو نمعوات أب تتنقغ كم زرلوون حبيرو نيروم نابزغل الحبري تخن سجر حوي مأكلاي مبراق ناب إثيوبيا يقولت كم زلو تقليصهم اتا بإمارات عربن إسرائيلن كم تدقف زنقر الله إثيوبيا قبل عليك إيه بحرن عسبن بتدقاقا متكايدو زلا ناي ورار بروباغاندا نتياب مأكلاي مبراق زلو حوي نابك أرنا أفريقيا كتسحبو كم تخيل تقليص اللهم إثيوبيا حتى أفدق بحرن تدقامنت ودبن بحيلي ورارن كترقاقصهم مفتانا نتي قدم زتقبر هيوتا ما يتشحت زهلق جيجا نمدقام كم زخونة BBC نتنتنتي بمتكات سبسي والله قدماي منيستر أبي ببارخوت إسرائيل أمريكان نسأتا زكوابي كحولي بمبال وتهدراتو بموداب نابعناوي كوينات نمئتاوي دالو كم زلون يرقا قصم بحفشا زوبا قرن أفريكا سودان بكوينات حد ሶማሊያ በዘይ ሀገራዊ ርጋት ሕቶ ሶማሊላንድ ኢትዮጵያ በጉዳይ ውሽጣዊ ቅልውላዋትን ከመውን በጉዳይ ዓብይ ግድብ ህዳሴ ምስ ግብጺ ኣብ ከቢድ ወጥሪ ተሸሚማ ከም ዘላ ኣቃሊዑሎም ደሃይ ኣብ ትግራይ ተሰወሩ ሰባት ኣዝዩ ዘሻቅል ከም ዝኾነ ተገሊጾም ሓደ ካብቶም ተሰወሩ ዝኾነ በዓል ሞያ ካሜራ ፊሊሞን ገብረ ህይወት ዛጊድ ደሃዩ ከም ዘይተረኸበ ተገሊጾም بعلميا كاميرا فيلمون كابد سور شوعة ورحو زغطرة كخون كله بوليس كتما مقالة بزعبا مسوار وملكيتو كساولومي زهبوت أولول حبريتا كمزيل تيكافا الرقاقي تلهم بعلميا كاميرا فيلمون في لاري زحالف 4 حاسة خلتا شحن 10 شوعة عام تمرت مشيت ساعات كلتا أبا كتما مقالة كفلة كتما عد حقي بباجاد انداتو عزاز تسورة كخون كله بعلتي بيتون كل تدقون هالواتو بمسعانن أب كبير شجر وديقوم كم زلو تحبيرهم ودب سرساويان تقراي بسنكي من قسنة تقراي مفراسو كد موارح تجعويو هالواتو زي ترخب بعال مويا كاميرا فيليمون قبره وتحاويسو أب محبراو ميديا زنتف برهانة قبر قرقس كاب تقراي تجعويو تسورة إرتراوي دلاي فتح حاويسو أب زي تفلتو بيت مع حيرات زي تسورو وقنات حقي زي فقد اللهم مسلات كحلو اللهم تصويعو كم زنبرا يذكر جيزاو من محدار تقراي دوموز كخفل كم زي كعالة تقليصهم جيزاو من محدار تقراي بسنكي مقراص بجت من قست فيدرال ما هي سرحتنيا من قست تقراي تتعو كبل عزيزي بمبالو سعيبو
ሰራሕተኛት መንግስቲ ትግራይ ኣብ ልዑል ቅልውላው ከም ዘለው ተገሊጾም ከም ሓበሬታ መንግስቲ ሰራሕተኛ ትግራይ መምህራን ናይ ስራሕ ኣድማ ኣብ ምግባር ከም ዘለውን ተፈሊጡ ኣሎ ሎሚ ዝበፅሐና ተወሳኺ ሓበሬታ ድማ ሰራሕተኛት ክፍለ ዜና ቴሌቪዥን ትግራይ መሃያና እንድሕር ብቕልጡፍ ዘይተኸፈለና ስራሕ ጠጠው ነብል ኣለና ዝብል ደብዳቤ ናብ ፕሬዚደንት ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ከም ዝፀሓፉውን ተፈሊጡ ኣሎ ናብቲ ናይ መወዳእታ ዜና ክንሰገር ቅድሚ 6 ዓመት ዝተጨወዩ 57 ተጋሩ ዘለዎ ቦታ ፍንጪ ተረኺቡ ኣሎ ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ቅድሚ 6 ዓመት ብሓይልታት ኣምሓራን ሰራዊት ኢትዮጵያን ተጨውዮም ዳሃዮም ጠፊዮም ዝጸንሑ ሰራሕተኛታት መንግስትን ባንክታትን መምህራንን ምዕራብ ትግራይ ኣብ ክልል ኣምሓራ ተዳጉኖም ከም ዘለው ተገሊጹ ኣሎ እቶም 57 ዝኾኑ ምሁራን ተጋሩ ተባሂሎም ተመሪጾም ካብ መዳጎን ማእከላት ሕሞራን ራውያንን ተዓፊኖም ድሕሪ ምውሳዶም ዳሃዮም ጠፊኦም ዝጸንሑ ሰላማውያን ተጋሩ ኣብ ክልል ኣምሓራ መዳጎን ማእከል ባህር ዳር ተዳጉኖም ከም ዝነበሩን ሓይልታት ፋኖ ናብቲ ከባቢ እንዳቀረቡ ብምቕራቦም ናብ ማእከል ታዕሊም ሰራዊት ኢትዮጵያ በርታ ከርቻለ ተዛዊሮም ከም ዘለው ተቓሊዐሎም እቶም ኣብ ከቢድ ስቃይ ዘለው ተጋሩ ዛጊድ ክንደይ ብሂወት ኣለው ብንጹር ዋላ እኳ እንተዘይተፈለጠ እቶም ዝበፅሑ ግን ብሂወት ከም ዘለው ተሓቢሮሎም ሓደ ካብቶም ግዳይ ዝኾነ መምህር ካብቲ መዳጎን ማእከል ንስንክላ ኣምሊጡ ናብ ሃገረ ሱዳን ከም ዝኣተወውን ተቃሊሐሎ ዝኸበርኩም ሰማዕትና ዕለታዊ ሓበሬታ ሕርያ ፖስት ነዚ ክትከታተልዎ ፀናሕኩም ይመስል ነይሩ ሰላም ወሰናይ